اوهان کي ٻڌائيندا هلون ملڪ ۾ وڌندڙ مهانگائي، بيروزگاري ۽ گئس جي لوڊشيڊنگ خلاف پي پي جي سڏ تي سانگهڙ ۾ پي پي ضلعي قيادت جي اڳواڻي ۾ پريس ڪلب اڳيان احتجاجي ڌرڻو هنيو ويو آهي ان حوالي سان وڊيو لنڪ تي موجود آهي A D Kumbhar G A D. Pakistan Peoples Party جي چيئرمين بلاول ڀٽو جي هدايتن تي اڄ سڄي سنڌ جيان سانگهڙ پريس ڪلب اڳيان به احتجاجي ڪئمپ قائم ڪئي وئي آهي پي پي جي ٽڪيٽ هولڊر معشوق چانڊيو جي اڳواڻي ۽ ايم اين اي نويد ڏيرو جي اڳواڻي ۾ پريس ڪلب اڳيان احتجاجي ڪئمپ قائم ڪئي وئي آهي اسٽيج قائم ڪيو ويو آهي ميرپورخاص روڊ جيڪو آهي اهو مڪمل طور تي بلاڪ ڪيو ويو آهي سيڪورٽي جا انتظام پڻ انتهائي سخت ڪيا ويا آهن توهان کي ٻڌائيندو هلان ته ڪجهه ئي دير ۾ پاڪستان پيپلز پارٽي ضلعي سانگهڙ جي قيادت جنهن ۾ صدر Ali Hassan Hingorjo, M P A Jam Shabbir Ali, M N A Naveed Dero, Qurat ul Ain Marri senator سميت جيڪي آهن سي پيپلز پارٽي ضلعي سانگهڙ جي ڇهن ئي تعلقن جا اڳواڻ ڪارڪن پهچي چڪا آهن ڪن سي وفاقي حڪومت جي جيڪا مهانگائي بجلي جي گئس جي لوڊشيڊنگ آهي ان حوالي سان هو ڪارڪنن کي خطاب پڻ ڪندا ان حوالي سان ڪجهه ڪارڪن ۽ اڳواڻ اسان سان موجود آهن اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون وڌيڪ انهن جو ڇا چوڻ آهي. وفاقي حڪومت جي خلاف جيڪي مهنگائي پيٽرول ۽ معنيٰ هر مهنگائي جي حوالي سان اسان اڄ احتجاج پيا ڪيون جيڪي ڀرپور شرڪت ڪندي ضلعي سانگهڙ جي قيادت ڪندي ۽ جيڪي ووٽر آهن جيڪي پي سي ايل آهن مهنگائي سان جيڪي غريب آهن اهي به اڄ ان ۾ ڌرڻي ۾ شرڪت ڪندا ۽ ته نيازي سرڪار جيڪو آهي سو ملڪ ۾ آئي ان مهانگائي بيروزگاري ۽ بجلي جي جيڪا لوڊشيڊنگ گئسي لوڊشيڊنگ جو جيڪو عوام سان جيڪو واعدو ڪيو انهي تي هو جيڪو آهي سو مڪمل طور ناڪام ٿيو آهي ان تي. اڄوڪو هي احتجاج اسان جو هن ملڪ تي برپا سليڪٽيڊ حڪومت ۽ نيازي گورنمينٽ جي مهنگائي جي خلاف ۽ هٿرادو گئس لوڊشيڊنگ جي خلاف ڪيو ويو آهي انشاء الله اڄ سانگهڙ جي عوام ڀرپور ثبوت ڏيندي ته هي عوام سليڪٽيڊ وزيراعظم کي رجيڪٽ ٿي ڪري ۽. سنڌ ۾ ڇا پر پوري ملڪ ۾ جيڪي تبديلي سرڪار هئي ان جي طرفان تمام گهڻي مهنگائي ڪئي وئي آهي پيٽرول پمپ جيڪي آهن ٻيا ٽيا جيڪيون به شيون آهن ته تان ظلم جي انتها ٿي وئي آهي وفاق جي خلاف اڄ پيپلز پارٽي جو احتجاج آهي پر پوري ڊسٽرڪٽ ۾ نه پر پوري سنڌ ۾ احتجاج آهي. ڌرڻي ۾ شريڪ پي پي ڪارڪن ۽ اڳواڻن جون تان ڳالهيون ٻڌيون انهن جو چوڻ آهي ته وفاقي حڪومت پاران بجلي گئس پيٽرول جا جيڪي اگهه وڌايا ويا آهن ان ۾ غريب عوام سخت پريشان آهي ان جي لا بلاول ڀٽو جي هدايتن تي اڄ اسان اهو ڌرڻو هنيو آهي، اڄ سڄي سنڌ ۾ بلاول ڀٽو جي هدايتن تي پاڪستان پيپلز پارٽي پاران ڌرڻا هنيا ويا آهن، توهان کي ٻڌائيندو هلان ته اڄوڪي هن ڌرڻي ۾ Pakistan Peoples Party, culture wing, سپاف سميت جيڪي پيپلز پارٽي جون جيڪي تنظيمون آهن اهي سڀ شريڪ ٿيون آهن.